مڑادار چاروکاں، بریک ءَ پد ما شمارا وش اتک کناں، چونکہ ساجد ترین ایڈوکیٹ صاحب ءَ گوں گپ ءُ تران کنگا اسلام آباد ءِ صورتحال ءِ سرا، اسلام آباد ءَ ہما زالبول یا لانگ مارچ ءَ ہواریں شرکا کہ استاں، گوستگیں روچ ءَ وھدے کہ اسلام آباد ہائی کورٹ ءَ حکم داتا کہ رہا کنگ باں، بلے چرشی ءَ پد ما گندیں کہ آ رہا کنگ نہ بوتگاں، بلکیں آہاناں اسلام آباد ءَ چہ بس ءَ سوار کنگ ءُ کوئٹہ ءَ زبردستی دیم دیگ ءِ کوشش کنگ بوتہ۔ تو ڈاکٹر مالک صاحب ہم گوستگیں روچ ءَ فون کتہ نگران وزیر اعظم صاحب ءَ، تو گپ ءُ تران برجاہ، نیشنل پارٹی مرکزی رہنما میر اکرم دشتی صاحب مئے گوں ہمراہداری کنگ ءَ، آئی ءَ ہم گیشیں گپ ءُ تران کنیں۔ السلام علیکم میر صاحب۔ سلام۔ میر صاحب، تئی باز منت وار سر، انچو کہ ما گندگا ایں کہ گوستگیں روچ ءَ وھدے کہ لانگ مارچ اسلام آباد ءَ سر بوتگ ءَ تو اسلام آباد پولیس ءَ تشدد کتگ ءَ زالبول ءُ چکانی سرا، ءُ چرشی ءَ پد وھدے کہ اسلام آباد ہائی کورٹ ءَ حکم داتگ ءَ کہ آ رہا کنگ باں، بلے آہانی زبردستی ڈیپورٹ کنگ ءِ کوشش کنگ بوتگ۔ چونکہ اسلام آباد کہ استیں آ وفاق ایں، فیڈریشن ایں، تو بنیادی طور ءَ ہر مردم ءِ حق ایں کہ اودا برو وتی توار ءَ سر بکایاں، احتجاج ریکارڈ کنائینگ بیت۔ تو شما چے سرپد بئے کہ اے چونیں تاثرے دیما کہ انچو کہ بلوچ کہ استیں، بلوچستان اور اسلام آباد درمیان یک فاصلہ، یک ڈسٹینس موجود ایں، تو اے وڑا کسی احتجاج زہرشانی کنگ ءِ کوشش ءَ کاں، آناں ڈیپورٹ کنگ ءِ کوشش کی بی، تو شما سرپد نہ بئے کہ ایشی منفی تاثرے دیما اتکاں؟ ایتی راست ایں، اسلام آباد کہ استیں کیپٹل ایں۔ و اسپتال کہ استیں پاکستان چہ جدائیں شہرے نہ ایں۔ اودا ہم پاکستان ءِ ہر شہری ءَ، چاہے بلوچ بہ بی، سندھی بہ بی، پٹھان بہ بی، پشتون بہ بی، اے ہر شہری ءَ اودا کہ استیں حق است کہ پروٹسٹ بکن، پرامن۔ اے ہما پرامنیں پروٹسٹے بوتا کہ ایشاں نہ لٹے گون بوتا، نہ سنگے گون بوتا۔ پدا مستریں گپ ایش انت کہ گیشتر اکثریت آنی آ پدا جنیں آدمانی بوتا۔ تو باید انت کہ آناں احترام و عزت بداتین۔ آں تو پروٹسٹ کسے ریکارڈ کنگ ءِ اجازت بوتیں۔ آ کسے بجائے ایشیا کہ آنی سرا تشدد کنگ، لاٹھی چارج کنگ، شیلنگ کنگ، سردیں آپ زمستانی چیاں، سردیں آپ آنی سر ریچگ، اے سکیں ناوشیں واقعاتے۔ اے واقعات یقیناً منفی اثرات کسے فیڈریشن ءَ و بلوچستان ءِ تعلقات ءِ سرا یقیناً کپیت انت۔ بلوچستان ءِ ناراضگی ساری ءَ باز انت۔ بلوچ مخلوق کہ استیں اے گپ ءِ سرا پہ احتجاج پیش ءَ کہ آنی سیاسی، معاشی، ثقافتی حقوق کہ استیں آہاں دیگ نہ بوتگ انت و آنی وسائلانی استحصال بوگ انت۔ پدا اے مسنگ پرسن کیس کہ استیں باید ہمیش انت کہ ایشی ءَ را یک شریں جوانیں وڑے ءَ عدالتی صورت ءَ حل کنگ بہ بیت۔ بجائے ایشی ءَ بلے روچ روچ گیشتر بوان انت، ایشی ءَ یک راہے و پیمے کہ در نئیت، ظاہر انت کہ آہانی کہ وارث بہ باں، برات بہ باں، چک بہ باں، گہار بہ باں، آ کہ استیں وتی لوگ ءَ کہ بے آرام باں، آ وتی لوگ ءَ شپ ءَ واب کیت، نان، دل ءَ نان ورگ کئے، ظاہر انت آ احتجاج ءَ مجبور انت۔ باید ایشاں اے احتجاج ءَ را کہ استیں اے ڈولیں زبردستی آناں گرگ و پدا واپس راہ دیگ ءِ اے عمل ءَ را ما کنڈم کنیں۔ ٹھیک ہے۔ اچھا، میر صاحب، انچو کہ ما دیستہ سر، تو گوستگیں روچ ءَ وھدے کہ اسلام آباد ہائی کورٹ ءَ حکم داتا کہ درو رہا کنگ بہ باں، بلے ایشی ءِ باوجود جو کیئر ٹیکر فیڈرل منسٹرز کہ استاں پریس کانفرنس کتا کہ درو رہا کنگ بوتگاں، آئی جی اسلام آباد ہم پریس کانفرنس ءَ موجود بوتا، بلے آ لاک اپ ءَ چہ کشگ بوتگاں، تھانہ ءِ توکا ڈیٹینڈ کنگ بوتگاں، چرشی ءَ پد انچو کہ زبردستی آں دیم دیگ کوشش کنگ بوتا۔ تو شما چے سرپد بئے کہ وھدے کہ یک معاملہ عدالت ءَ رو، عدالت یک حکمے داں، تو اے وڑا عدالت ءِ حکم منگ نہ بی، پدا غلط بیانی کنگ بی، تو شما چے سرپد بئے کہ خاص طور پر عدلیہ ءِ سرا مہلوک ءِ ہما اعتماد کہ استیں آ ہلاس نہ بی، یا اے وڑا عدالت کہ استیں چو آنی حکم اے وڑا پادمال کنگ باں، تو ایشی ءِ تاثر غلط نہ رو سوسائٹی ءِ توکا؟ مست گپ ءَ مستیں مسئلہ ادا ہمیش انت کہ تو گپ جنگا ئے کہ ادا استیں ہما ادارہ کہ استیں با اختیار نہ انت۔ اگاں درسیں ادارہ وتی دائرہ اختیار وتی کار بکتیں و ہما ادارہ کہ با اختیار اتاں، آنی گپ پر زور مئے ڈولیں مسئلہ پیداک نہ بوتگ ات۔ مرچی ادارہ، عدالت ہم اینچو با اختیار نہ انت کہ من تو سرپد بئیں، پرچہ آ ہم انڈر پریشر انت، تو آئی فیصلہ کہ استیں آزاد، غیر جانبدار و فیصلہ نیاں۔ اگاں دینتی ہم، پدا آئی سرا عمل درآمد ءِ بازیں مسئلہ بیت انت۔ انچو کہ مثلاً ادا سی ٹی ڈی، ادا بالاچ ءِ قتل بوتگ سی ٹی ڈی ءِ، ادا ہم مطلب ایش کہ عدالت ءِ سرا بزنیں مشکلے آ تو گوشے آئی ءِ کارروائی نہ کنگ ءِ سبب ءَ احتجاج بوتگ ات۔ کہ باید انت کہ ما ہر کس کہ ایشی ملوث انت، و جنگ و گرگ ء برگ ء آئی سرا وارنٹ بہ بی، آ گرفتار کنگ بہ بی۔ بچا اے یک عدالتی مسئلہ یا۔ مچی عدالتی مسئلہ کہ وتی بزرتینا عدالت ء و پدا اے سرا عمل درآمد بوتیں، شاید اے مسئلہ پیلاک نہ بوتیں، انچو معاملہ دیما بدتر و گنتر نہ بوتیں۔ ٹھیک ہے۔ لیکن میر صاحب، انچو ما گندگاں کہ وھدے تربت ء ہما ایف I R king نہ بوتگا، چرشی ء پد اے لانگ مارچ ء صورت ء کوئٹہ ء پدا بلوچستان ء اے دگہ علاقہاں، کوہلو، بارکھان، ڈیرہ غازی خان، تونسہ شریف، ڈیرہ اسماعیل خان، اسلام آباد ء سر بوتگا۔ تو بنیادی طور ء بلوچ ایریاز کہ استاں، خاص طور پر ڈیرہ غازی خان اور تونسہ شریف یا بارکھان اور کوہلو ء مزنیں پیمانہ ء ما دیستگا کہ ایشی ء توکا اظہار یکجہتی کنگ بوتگا۔ تو اگاں ہما روچا تربت ء ایف I R king بوتیں، چیزی بنیادی مطالبات منگ بوتیں نا، تو ما گندیں کہ ریاست ء واسطہ یا ملک ء واسطہ چیزے معاملہ گیش و گیوار بوتگ اتاں۔ ہمے وڑا وھدے کہ اسلام آباد ء سر بوتگ اتاں، اگاں آ احتجاج ء آہانا دارگ ء کوشش کنگ مہ بوتیں، تشدد کنگ مہ بوتیں، تو بوت کاں چیلنجز اے وڑا نہ بوتگ اتاں۔ ریاست کہ استیں ہر اسٹیپ ء شما سرپد نہ بئے کہ وتی واسطہ وت مسئلہ پیدا کنگائیں یا یک بلوچانی دل ء توکا یک نفرتے پیدا کنگائیں، پرچا کہ بنیادی مطالبات منگ نہ باں، مزید آنی سرا تشدد کنگ بی۔ اگاں اسلام آباد ء اے وڑ کنگ مہ بوتیں یا تربت ء بنداتی روچاں ایف I R king بوتیں، سی ٹی ڈی ء واکدارانی خلاف ء، مروچی معاملہ اے رنگا نہ اتاں۔ تو ریاست اور بلوچستان یا بلوچ مھلوک ء درمیان ء شما سرپد نہ بئے کہ ڈسٹینس گیش بوگائیں اور بلوچ کہ استیں ریاست ء خلاف ء گیش منظم بوگاں۔ اتی راست ء، ما ہمے گپ ء گرگا اتاں، گوشگ ادا اگہ انصاف دیگ بوتیں تربت ء، شاید آ اے حد ء تک نہ بوتگ ات، معاملہ بوت نہ شتگ ات۔ چلو ادا اگاں چے نہ بوتگ ات، گڑا اسلام آباد ء آنی دست سرا ایر کتیں، ورنہ احتجاج باقاعدہ چے دیگ بوتیں، ہم اے حد ء تک ریئیکشن اے حد ء نیتکگ ات۔ انو بچے ریئیکشن نہ تھنا بلوچ انت، سجیں دنیا ء ہر کہ محکومی یا مظلومی، ہر کسی گما انصاف کی بوگا نہیں، آ مچی احتجاج ء کسیں جوان گوشی۔ مطلب شی کہ ادا مسئلہ آنا حل نہ کنا، ادا مسئلہ آنا مزید پیچیدہ جوڑ کنگ بیت۔ وقتی کہ مسئلہ آنا پیچیدہ جوڑ کنگ بیت، تو ظاہر ہے کہ آئی ایک ریئیکشن ضرور کیت۔ یک مسئلہ پشتا دیگہ مسئلہ پریشر بیت۔ تو ادا کسیں ہما آزادی اظہار کسیں، آزادی اظہار گوشے، آ کہ تحریر ایگیں یا تقریر ایگیں یا احتجاج ایگیں یا پروٹسٹ ایگیں، اے تو ہر جمہوری ملک ء توکا اے حق، ہر شہری حق ہے کہ آ پرامن پروٹسٹ بکن وتی رائٹس ء حوالہ، وتی حقانی گرگ ء خاطر۔ بلے اے بدقسمتی ء نہ جمہوری وڑ و پیم ہم گوشت جمہوری، بلے عملاً بازیں کار کہ انچیں بنت کہ آئی ء جمہوریت ء گوں بالکل متضادم انت۔ اے متضادم پالیسی کہ استیں، اے کہ استیں قومان ء یا ملکان ء بجائے شری ء نیمگ ء اے مخلوق پر دگہ پریشانی ء جنجال ء نیمگ ء مخلوق ء با ہمے ڈولا کہ استیں مخلوق ء و ریاست ء درمیان ء ٹرسٹ کہ استیں، آ ٹرسٹ باز چے بوتا۔ مخلوق بھروسہ نہ کن ریاست و آئی ادارانی سرا۔ پرچہ کہ اے واقعات یقیناً بارہا بوتگاں، خاص گوں بلوچاں۔ ٹھیک، باز باز منتوار میر اکرم دشتی صاحب، سینیٹر میر اکرم دشتی صاحب، گپ و تران کنگا مئے گوما نیشنل پارٹی مرکزی رہنما، انچو کہ ما دیستا کہ بازیں اہمیں پیش رفت بوتگاں، بلے ایشی باوجود کہ استیں اسلام آباد پولیس ء تشدد وتی نداشتا و مروچی ما گندیں کہ حال ہمیش انت کہ ہما زالبول کہ استیں ڈاکٹر ماہ رنگ بلوچ ء رہا کنگ و آ اسلام آباد پریس کلب ء اسلام آباد ہائی کورٹ ء احکام ء پد سر بوتگاں۔ چونکہ اے لانگ مارچ کہ استیں، ہما دیستا کہ 6 دسمبر ء وھدے کہ تربت ء درتکا بلوچستان ء بازیں ڈسٹرکٹاں، ما دیستا اے درتکا تربت ء پدا پنجگور ء نال، بیسیمہ ء پدا کزدار، سوراب ء کلات و مستونگ ء دیم پہ کوئٹہ ء اتکا۔ چیزی روچا کوئٹہ ء نندگ ء پد پدا آئی ء اسلام آباد ء روان بوتا۔ اسلام آباد ء سر بوگ ء پد ما دیستا کہ آئی سرا مزنیں پیمانہ ء اسلام آباد پولیس ء داشتا، شپ ء نیما تشدد کتا، آئی سرا سردیں آپ ریتکا، آنسو گیس چلائینتا، بازینے بے ہوش بوتا، بازینے طبیعت خراب بوتا و زالبول کہ استاں آنی سر تشدد کنگ بوتا۔ بلے گوستگیں روچا وھدے اسلام آباد ہائی کورٹ ء حکم داتا کہ آ رہا کنگ بہ، بلے آہانی رہائی کہ استیں ممکن نہ بوتا، بلکیں آ ڈیٹین کنگ بوتگاں تھانہ ء توکا و آہانا زبردستی کوئٹہ دیم دیگ کوشش کنگ بوتا۔ اے زالبولاں مزاحمت کتا، آ نہ شتگاں، آنی سرا تشدد کنگ بوتا و مروچی یک رندے پدا وھدے کہ کیس سماعت بوتا تو اسلام آباد ہائی کورٹ ء چیف جسٹس عامر فاروق صاحب ء طلب کتا آئی جی اسلام آباد و آئی ء گوشتگ کہ اے متعلقہ تحریری طور ءَ عدالت ءَ آگاہ بکن و مارا بگوشی کہ آہانی رہائی کہ استیں چہ وڑا ممکن جوڑ کنگ بی و آ ہر جاگہ احتجاج کنگ لوٹاں، آہانی بنیادی حقیں، آ احتجاج ءِ واستہ ہچ وڑا دارگ نہ باں، وھدے کہ آ لوٹیں یا گوشگا آں کہ آ پرامنیں احتجاج کناں۔ تو چونکہ اے لانگ مارچ یک تحریکی ءِ دروشم ءَ دیما روان ایں، تو ما دیستگ کہ ہر جاگہ ءَ اے سر بوتہ بلوچ علاقہاں، خاص طور پر خیبر پختونخوا، ڈیرہ اسماعیل خان ءَ، اودا مزنیں پیمانہ ءَ مردماں اظہار یکجہتی کتہ۔ یک کیمپے بلوچ یکجہتی کمیٹی ءِ گوستگیں بازیں روچاں، 25 روچاں ما گندیں کہ اسلام آباد پریس کلب ءِ دیما موجود ایں، تو ہما اسٹوڈنٹس کہ استاں مختلفیں تعلیمی ادارہ ملک ءَ آوار جنگ بوتگاں، آہانی ہم بازیابی ءِ یا دیما آرگ ءِ لوٹا کنگا آں۔ تو مروچی ما ہمے ایشی سرا گپ و تران کو، تو ما کوشش کتگا کہ ایشی توکا چیزے سیاسی جماعتانی رہنما کہ استانی ہیال و لیکہاں دیما بیاریں، چونکہ بلوچستان نیشنل پارٹی اور نیشنل پارٹی دیما ات، بلے آ دگہ جماعت کہ استاں، خاص طور پر ما باپ ءِ ترجمان کہدہ بابر صاحب کہ استیں، ما کوشش کتگا کہ آئی موقف ءَ دیما بیاریں، آ چے گوشی، بلے بنیادی طور ءَ ما گندیں کہ آئی ءَ وتی موقف نہ داتگ، آئی مختلفیں حیلہ بہانہ کتگا و آئی ءَ مروچی مئے پروگرام ءَ چہ آ جستگا و آئی موقف نہ داتگا۔ گوں ہمے دانکا مراگش ءِ وھد و پاس ہلاس بوتا، من الطاف بلوچ رضا بدی، اللہ ءِ باہوٹ۔